السلام عليكم ورحمة الله وبركاته. تطبيق اليوم تطبيق جدا ممتاز. إذا ضاع جوالك يا سمح الله أو انسرق، التطبيق يدعى ب Lost Offline Free. وظيفة التطبيق إذا ضاع جوالك أو انسرق أو صار في أي شيء يا سمح الله، يمكنك عن طريق رسالة نصية بالرمز اللي أنت دخلته مكون من 4 أرقام بالبداية التطبيق أن تجد الجوال أينما كان، يعني وين ما كان يرسل لك رسالة عبر ال GPS. لازم يكون ال GPS شغال والرصيد ويكون في رصيد بالهاتف. فعلى بركة الله تدخل على التطبيق. طبعا التطبيق مجاني، وفي نسخة مدفوعة اللي هو تمسح الأشياء اللي فيه وأشياء كثيرة مدفوعة. راح أحط الرابطين أسفل هذا الفيديو إن شاء الله. فناخذ جوال ثاني للتطبيق، يعني نروح على هذا الجوال، نروح على هذا الجوال وتكتب رقمك، تكتب الرقم. فنروح على رسائل، تفوت على رسائل، بعدين تحط رسالة جديدة، وبعدين تكتب رقمك إذا ما كنت مسيفه بالجهاز. بعدين بالإدخال الرسالة تكتب 0 الرقم اللي أنت حطيته اللي هو مكون من 4 أرقام، يعني مثلا 1 2 3 4، أي رقم. وبعدين نضغط على إرسال، تتأكد من الرقم، بعدين نضغط على إرسال. راح توصل رسالة على الجوال الثاني هذا كما بين أمامكم، وراح توصلني على الجوال هذا رسالة بالمكان الجهاز وين هو. راح توصل لي رسالة بعد قليل عن وين الجهاز وين هو. لازم يكون الجي بي اس شغال على الهاتف الآخر. فوصلت لي الرسالة هذه هي بالمكان أوضح الصورة. مو واضحة الصورة، بس إنه هذا الرابط تضغط عليه، نفتح الموقع وتحط ماب خرائط جوجل، وراح يعطيني وين مكان الجوال، أين هو مكان الجوال الهاتف. أعطاني مكان الجوال بالضبط وين هو، مكان الجوال وين هو فقط. فإذا عجبكم الفيديو اضغطوا على لايك واشتراك يأتيكم كل جديد. وللتوضيح فقط أن هذا الخرائط يعني وراني وين الجوال. فإذا عجبكم الفيديو اضغطوا على لايك واشتراك ليأتيكم كل جديد. وإذا ما كنت مشترك بالقناة اشترك عن طريق زر اشتراك موجود أسفل، اضغط على اشتراك فقط. والسلام عليكم ورحمة الله وبركاته.